ہما کڑی کہ ما زی یل داتگاں، پدا ہما نوکیں کڑیاں گوں من اے کڑیاں ہم کڑی کناں، دیم ءَ روان کناں۔ یک سلسلہ یے جاری ایں۔ آ چوش انت کہ ناگت ءَ پیرمرد ءِ دپ ءَ چہ اے شادیں توار در اتک، وش اتک ئے منی پلگدیں ورنا، وش اتک ئے۔ ہمے نرم ءُ نازرکیں توار ہنچو نرم ءُ نزور نزور ءَ در آہگ ءَ ات، گوش ئے زاناں کہ ہمے توار دیر، سک دیر ءَ چہ پیداگ ات۔ ورنا وتی چپ ءُ چاگرد ءَ چارت، ورنا ءَ وتی چپ ءُ چاگرد چارت کہ اے توار چہ کجا آیگ ءَ انت۔ بابل ءِ برز ءُ رژنائیں مینار ءَ چہ یا کہ بابل ءِ ژیمب ءُ تہاریں چات ءَ چہ؟ ہمے توار گوں شادمانی ءَ ءُ گوں ہوپ ءُ ترس ءُ بیم ءَ ہمگرنچ ات۔ ورنا دو قدم پشت ءَ کنزت، گوں وت ءَ جیڑگ ءَ لگت، اے پراسراریں پیرمرد کئے بیت کنت؟ آئی ءَ ہیرت ہیرت ءَ چارت۔ اے کماش ءِ گوناب ءَ ہم من ءَ وتی نیمگ ءَ کشت۔ اے کماش ءِ گوناب ءَ گوش زاناں کہ ہمے ورنا وتی نیمگ ءَ کشت۔ کماش میزان میزان ءَ گوشگ ءَ ات، او شادمانی ءِ استار، او شادمانی ءِ استار، رژنا وتی تالان بکن۔ ورنا حیران ات، اے چی گوشگ لوٹیت؟ ورنا حیران ات کہ اے چی گوشگ لوٹیت۔ ورنا کمیں کماش ءِ نزیک ءَ اتک۔ نرم نرم ءَ گوں پیرمرد ءَ گوشتی، من چہ تہاری ءِ نیم ءَ پیداگاں، بلے رژن ءِ شوہاز ءَ درکپتگاں۔ پیرمرد ءَ ورنا ءِ دست گپت ءُ جست کتی، ورنا تئی نام کئے؟ ورنا چو کمکے پریشان بیت، وتی گلگاں گوں وتی لنککاں رندگ ءَ لگت۔ انچوش ظاہر بئیگ ءَ ات کہ ورنا وتی نام ءَ پدرا کنگ ءَ نہ انت، کمکے چو پشت دیم کنگ ءَ وتی گپاں۔ کمیں بے تواری ءَ چہ پد پیرمرد ءَ گوں وتی شہادت ءِ لنکک ءَ اشارہ کت، گوشت، تو توریں ستر وتی اصلی گوناب ءَ چیر بدے، بلے تئی حقیقت چہ تئی نرمکیں گپتاراں چہ پدرا بئیگیں۔ ورنا ءَ وتی دل ڈڈ کت، گوشت، ہئو، منی کماش، منی نام مہرتاب انت۔ کماش ءَ جست کت کہ تو سوداگری ئے یا کہ سپاہیگی ئے؟ پدا پیرمرد ءَ روک روک ءَ ورنا ءِ نیم ءَ چارت، گوشت، او نوگلگیں ورنا، تو چی لوٹ ئے؟ تئی مقصد ءُ متا چی انت؟ ورنا ءَ بزگ بزگ ءَ نرم نرم ءَ گوشت، عشق یا کہ مرگ۔ پدا گوشتی، عشق یا کہ مرگ۔ پدا گوشتی، عشق یا کہ مرگ۔